السلام علیکم میرے پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنا کہ خیریت نال ہوسو۔ اساں وی اللہ دی مہربانی نال ٹھیک ہیں۔ اساں اڄ تیرے خاطر وت اوہے بندے گھن کے آئے ہیں اور ایں ویڈیو دے نال رہݨے، اساݙے کٹھے رہݨے۔ اساں تیرے خاطر جوان رونقی گھن آیوں تے اے حسین تہاکوں سلام کریسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے اساݙے کنے ہک نواں ٻیا ہی مقصد ہے آ ڳئے۔ اے اساݙا محمد مظہر خان، اسامہ خان اور عثمان خان۔ اے ماشاءاللہ گبول برادری نال تعلق رکھدن۔ تے اڄ اساکوں آکھنے ٻیلی اساں جیڑھا نا مزید کوئی فنی ویڈیو بݨاوݨ دے چکر اچ ہوں۔ ݙیکھو بھاویں اساکوں چکر ݙے ݙتو نے تے بھاویں کوئی چنڳے مزاحیہ ویڈیو بݨائے ہونے۔ ایں اساݙی ویڈیو دے نال رہو، اساں اڳلا ولاگ تساں بھراویں خاطر انشاءاللہ گھن آندے۔ اچھا، اور اساݙی ویڈیو کوں کیا کرݨے؟ کیا کرݨے؟ سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے، ولا کمنٹ وی ݙسݨے تے ولا، ہاں بھئی یار، اساں گھنٹی والا بٹن تے ݙسݨ بھل ویندوں یار، اساں گھنٹی والے بٹن کوں لازمی ذرا نا زور ݙے چھوڑیا کرو تاکہ اے گھنٹی دی آواز چوٹی شہر تک پڄ ونڄے۔ اتنا مقصد ہے گھنٹی دے کاوڑ نال نا پیار نال زور ݙیوݨے، ٹھیک ہے۔ آؤ اساں تہاکوں چنڳا ولاگ ݙکھیندے ہیں۔ چٹے پر گودا کائنی۔ گودا کائنی۔ رکھا ہے گار۔ ڄلوں، ایویں نا؟ ݙیہدا ہی تھیا، ڄلدا ہی تھیا اڄ۔ ݙیکھو اڄ ہے کوئی کنا۔ چٹے آئی پٹا نے بھنے نے چس سن۔ آؤ ڄلوں۔ ڄل وے، ڄل، ڄل۔ میں آدھا ویندا پیا، آدھا۔ ونڄ، ونڄ، اساں ہو میں ویندا پیا، آدھا۔ ڄل، ڄل۔ آدھا پر اتھاں سٹے پٹے ویندن، جوان نہ میں ہٹ کے من نہیں ونڄا، اساں نہ سچ میں پٹے سٹے، اتھاں چوری پٹے ویندن پر۔ سٹے؟ جی ہاں۔ کیا کرݨے ہن؟ بھنیندے ہن۔ اے بھنݨ دے منہ والے سٹے۔ کون ہن لوک ݙس سہی۔ اتھاں ݙو چار کھڑے۔ ڄاݨدا کائنی پتہ کون۔ ہاں، سرو۔ سرو۔ اچھا۔ چلو، لوک جو میں انہاں دا بندوبست کرنا۔ ہن کتھاں اترے؟ اتھاں پرو کھڑا۔ چلو، آ ڄلو، آ ڄلو۔ ݙیکھ، چغل خور چغلی پا ݙتے، سٹے بݨے نے، اندھا ہی پئے گودا۔ ہݨ کیا کروں؟ ڄلدوں، ڄلدوں، ہاں، ڄلدوں۔ ہاں، لک ڳئے۔ ماما ہاں، کیڑھی جگہ کھڑے ہن نامراد؟ اے ہݨ تاں کھڑے ہن، کݙے ڳئے پئے؟ اتھاں کھڑے ہن، پتہ ہݨ کتھاں لک ڳئے پئے ہن۔ ہاں، بالکل جو۔ لک ڳئے پئے۔ ٹھیک ہے، ایسا دشمن ڈھیر کر دے نامراد۔ ہن نہیں، گلاب کا ویڑا ہے نامراد۔ پتہ نہیں کتھوں ہیں۔ ہن کتھاں؟ صحیح کھڑے ہن، پتہ ہݨ کتھاں گم تھی ڳئے۔ سارا سکہ ضرور دکھانا۔ جائے بیٹھی ہے، پکڑ۔ پکڑ، پکڑ، پکڑ۔ سٹے کوں پچھے نے۔ بھنڈے آ گئے، بھنڈݨ دے منہ والے تیرے کوں پیو دے سٹے ہن۔ سٹے پٹ گھنو۔ کھاؤ سٹے، ہاں، گھنو، کھاؤ، اے سٹے نے تیرے۔ گھنو، گھنو، کھاؤ۔ کھاؤ، نہ پٹے، نہ پٹے۔ گھنو۔ کریندوں کہ اے اساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی اور اڳلا ولاگ اساں اور فنی ویڈیو چنڳی نے چنڳی گھن کے آسوں اور اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، شیئر کرݨے، لائک کرݨے اور نال وی گھنٹی دا بٹن دباوݨے۔ دباوݨے اور گھنٹی دے بٹن کوں بالکل ہی نہیں بھولݨا۔ کیونکہ آل دے اتے زور ݙیسو، آل دنیا ݙیکھے سارے کت کوں؟ ولاگیں کوں۔ تے اساں ایں ولاگ دے اختتام دے اتے، فنی ویڈیو دے اختتام دے اتے اساں اپݨے پیارے ویوریں کنے اجازت منگدے ہیں۔ اللہ تہاکوں خوش رکھے اور اساں ایں اختتام دے اتے اجازت منگدے ہیں۔ اللہ نگہبان۔